ہسٹری میکر بلوچی۔ کہ ما ادا اتکگیں اے ہب چوکی ءَ، ویمن ایکسپو۔ جی، باز ڈائیورسٹی ایں، باز الگ الگ جاگہ چہ مردم اتکا، باز الگ الگ چیزانی اسٹال لگتا۔ ہما کلیکٹ کنن، گڑا ہر کسی کے ڈیمانڈ است، ہما چو مارکیٹ ہم مکارن۔ اگر پرسنلی کسے اتنا مارا آرڈر کن کہ یہ ڈیزائن ہمارا ضروری ہے، یہ بنائنے، گڑا ہما ونا پرووائڈ کنن۔ ادروائز اور یہاں پہ میں اپنے کلچر کو، جو پرانے ڈیزائن ہیں، ان کو بھی میں لا رہی ہوں۔ اور نئے، اور یہ ایک کوفک کیلیگرافی، جس کو بلوچستان میں کوئی ابھی تک شاید۔ درود درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش، ہر دو جاگہ نشتگے، دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپنداں، مرچی ما اتکگیں ہب چوکی ءَ، ادا ویمن ایکسپو ءَ بوگا ایں۔ بیا ما شمارا بریں اے ایکسپو ءِ نیمگا کہ ایکسپو چی استیں، جتا جتا اسٹال لگتگاں، پدا اسٹال ءَ نشتگیں مردم استاں، ما آنی گوما گپ و تران کنیں۔ گدانی ادا اسٹال استاں، ادا نائے اسٹال استیں، ٹورزم اسٹال استیں، جتا جتا اسٹال استاں، ما شمارا جتا جتا اسٹالاں بریں پیش داریں۔ بیا گوں ما ہمراہ داری بکنیں۔ ما روگیں ایکسپو ءَ، اے وھدی کہ استیں شما دیست کت کنے کہ ادا زالبولانی مزنیں کساسے ءَ اے ایکسپو ءِ تہا اتکگاں۔ ما شمارا زالبولاں ہوں گوں گپ کنائینیں کہ اے ایکسپو ءِ توکا چے بوگا ایں، چے چے استیں اے ایکسپو ءَ گا۔ اے ایکسپو ءَ ما انچو کہ انٹر بوتاں دیم پہ دیما منا بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ چے گندگا آیگا ایں، اسٹال گندگا ایں، ٹورزم اسٹالاں، اے دیما دگہ جتا جتا اسٹال استاں۔ بیا ما شمارا بریں پدا اے اسٹال تہا، جتا جتا مردماں گوں حال احوال کنائینیں، گپ و تران کنیں۔ بیا گوں ہمراہ۔ ایکسپو سینٹر، وومن ایکسپو سینٹر کہ اتکگیں ادا گندگیں باز رش کش ایں۔ شما اوورآل اے ایکسپو چون گندگا ئے؟ جی بالکل سر، منی آئیڈیا تو ہمیش ایں کہ ایکسپو کہ است فیمیل ایکسپوژر خاطر باز ضروری ایں نا۔ ہما فیمیل کہ وتی گسا کار کنگ اتاں، وتی لوگا ہینڈی کرافٹ کار کنگ اتاں، آوانا کہ ایکسپوژر نہ رسی، پلیٹ فارم نہ رسگ اتاں۔ تو اے وڑیں ایکسپو کہ استاں پراوانی خاطر پلیٹ فارم استاں۔ آ وتی ایکسپیرینس آ وتی کہ استاں ہینڈی کرافٹ آ وتی ہنر کہ استاں تو ایکسپوز کرتا کنا پبلک اس خاطرا۔ تو یہ باز جوانیں پلیٹ فارم بھی است، ایشانی شمے ایکسپو حوالہ کہ استاں فیمیل باز جوان آوانا رسپانس رسگ اتاں، آوانا ارننگ بیگ اتاں۔ ہمے ارننگ آوانی فائنینشلی آوانی سپورٹ کنت، ہمے فائنینشلی کہ است آ وتی فیملی ءَ بھی سپورٹ کننت۔ شما وت کجا چی آگا؟ جی، ما وت بیسیکلی کہ است خاران ءِ لوگ ءَ، ہمیدا لسبیلہ آتگاں وتی چیز کننت۔ تو مارا ایشانی بابت ءَ گوشت کن کہ ایشانی قیمت نیاد چچو چچو کہ اے کہ تئی ادا کشا جی، یہ است، یہ ایمبرائڈری ہینڈ میڈ ہے، یہ 18 حساب ہے۔ ہاں۔ یہ کہ است ہمیں، 18,000؟ 18,000 ہے۔ 18,000 ہے۔ جی، یہ 27 ہے، پچھے کہ تھری پیس ہیں، دوپٹہ حساب ہے، پورا یہ گشان بھی شما گونے گونا۔ بالکل، جی، صحیح ہے، ٹھیک ہے۔ گشان، یہ 10 کے پوچھ کے تیار ہے۔ صحیح۔ تو اس ہمیں حوالہ شانی مختلف پرائس ہے، یہ 27 بوتا۔ 27,000۔ گیش اچ گیش انو تو یہ اسٹال ہے، یہ کجام پروڈکٹ کہ یہ قیمت درستاں چہ زیادہ ہے؟ یہ منی گومن کہ است، یہ دو سوٹ است۔ ہاں، یہ جی، یک یہ شے، صحیح۔ یک یہ، ایشانی کہ است ہائی پرائس ہے 45، یعنی 45 اور 46,000 ہے گا۔ صحیح، صحیح۔ یہ ہینڈ میڈ است، بالکل ایشانی دوچ بھی جتا ہیں، تو ایشانی داغا مطلب۔ شرپنداں، ما یک اسٹالے سرا اوشتات، ما گوں پروین ناز گپ و تران کنیں، آ اسٹال بابت مارا گوشت۔ سنجنا چہ پیش و باز باز منتوار کہ شما اتکے۔ اے راجی بلوچ وومن فورم ءِ اسٹال ہے۔ بیسیکلی من کہ استی کتابانی اسٹال اے خاطر جتا کہ زالبولانی رہنمائی کت بکنی کہ آیانی دھیان کہ استی کمے وانگ ءِ نیمگا زیادہ بروت، پرچا کہ من زانگا ہوں کہ مطلب مئے نیمگا زالبولانی وانگ ءِ رجحان سک باز کم ہے۔ صحیح۔ تو من لوٹگا کہ جنین بھی کہ استی اے نیمگا زیادہ برونتی، کتابانا دستا بکنا و بوانن۔ وومن کہ ایکسپو ہیں، ایشی بابت سرپدی بدے کہ اے چونی ہے شمارا، منی خیال ءَ اب تاریخ ءِ توکا اولی ایکسپو ہیں کہ لیڈا ءِ نیمگا چہ گورنمنٹ آف بلوچستان نیمگا ایر کنگ بوتا۔ اے چون اے خیال ات کہ شما اے وڑیں چیزے جوڑ بکن؟ واجہ اسحاق، اے ایکسپو کہ بوگا ہیں 2021، ویمن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ حکومت بلوچستان ءِ نیمگا بوگا ہیں اور ایشی ءَ را سپورٹ کنگا ہیں دا لیڈا، اے پریمیسز، اے ریسٹ ہاؤس کہ دا بوگا ہیں، اے لیڈا ءِ گئے ہیں، لسبیلہ انڈسٹریل اسٹیٹ ڈیولپمنٹ اتھارٹی ہے۔ مئے ایم ڈی کیپٹن ریٹائر فرخ عتیق صاحب اے درائیں چیزانا سپورٹ دیگا ہیں۔ یک باز جوانیں انیشیٹو ہے کہ ما ادا زالبولانی دیمرئی، آہانی گہبود و آہانا یک انچیں وژنودی چاگردے ءَ آرگ ءِ یک جہدے کنگ بوگا ایں کہ اودا زالبول بیاہنت، وتی پسند ءِ چیزاں بچاراں، بزوراں، پوشاک بباں، آ چپل و سواس بباں، آ در و چلمب بباں، یا دگہ آنی ضرورت ءِ چیزے بہ بی۔ و ہمے وڑا ادا یک مزنیں تو گندے کہ علمی سے زالبولانی، جنینانی، چکانی، جنکوانی، اسکول ءِ چکاں، تو بگوش کہ کالجانی چکاں، یونیورسٹیزانی چکاں، ہم کستیں لس مہلوک ادا ساڑی، یک مزنیں اپرچونٹی پہ زالبولاں اے ایکسپو اے بوگ لوٹی۔ زبردست، ہر ڈسٹرکٹ ءَ، ہر ڈویژن ءَ بوگ لوٹی۔ ما پدا گندگیں ایشی توکا میوزک ءِ بارہ ءَ ہواریں، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ شما اسٹال ادا جتا، چی مردمانی ریسپانس چی ایں، چی گوشگا ایں مردمان؟ جوان، اسحاق جان، اول و اے کہ اے ایکسپو بوگا نا، گڑا ایشی توکا میوزک مان نیا۔ اور ما چونکہ ریسٹ ہاؤس ءِ انچارج اوں، ما ہمے درائیں ذمہ داریاں توکا اوں، منا کہ میٹنگ بو کہ جی ما اے ایکسپو کنگا، اور ما جست کو میوزک، گوشی میوزک نہیں، ما گو بغیر میوزک ءَ مخلوق چپل ءِ دکان ءَ زاناں کجا ایں، گد ءِ دکان ءَ زاناں کجا ایں، در و چلم کجا بہا بی آئی ءَ زاناں، پیت کجا رسی آ درست زانگ بی۔ بلے زالبولاناں زیمر گوشدارگ ءِ لائیو کنسرٹ، ای کسی موہ آناں ہچبر ہچ جاگہ دز نہ کپی، ابید چوشیں یک مزنیں ایکسپو یا۔ گڑا ما ای گپ دیما آورت و ای پدا مئے گپ منگ بو۔ وشبہتی ءَ ظفر بلیدی صاحب کہ مروچی ای ڈپارٹمنٹ ءِ سیکرٹری ایں، کلچر ڈپارٹمنٹ ءِ سیکرٹری بوتا۔ زی منی آئی گوما حال احوال بوتا تو آ سک وش بو کہ شما میوزک مان بوتا، تو باز جوانیں چیزے، باز شوریں۔ ما گو ما ایشی ءَ کنیں انسٹرومنٹل، ایشی توکا سروز و بینجو، سروز و دمبورگ و بینجو بوگا ایں۔ محمد خان گڈانی یک باز جوانیں آرٹسٹے کہ دوئیں انسٹرومنٹانا زانت، بلدیں، جنتیں۔ او انو بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ اسٹال کہ ادا لگتا، اے سہبگین ءِ انچو کراؤڈ، انچو رش، انچو علمیس کہ اے اسٹال ءِ سرا ایں، در و چلمب ءِ اسٹال ءِ سرا نیست ایں۔ پرچا زیمر ہر کس ءَ را دوست بی، او اے پہ بہا نہیں۔ گوشدارگیں پہ ہر کسا ایں۔ پچ و در و چلمب آ تو بگوش کہ افورڈیبلٹی ءِ سرا ایں، آ گنجائش ءِ سرا ایں، کجال ءِ سرا ایں۔ او زیمر ءِ گوشدارگا مردم سک باز کاہگا، نہ ایوکا بلوچ، در قوم کہ ای ایکسپو ءَ موجود آں، چہ کراچی ءَ، چہ کوئٹہ ءَ، چہ تو بگوش کہ ایدگہ شہراں اتکگاں، آ ہم مئے زیمر ءَ انجوائے کنگا، آ اسٹال ما روگا ایں، آ اسٹال نیمگا و پدا ادا ما گپ و تران کنیں ناہانی بابت ءَ کہ اے ناہ کجا چہ آرگ بوتگاں، چونیں، کجام کجام قسم ءِ ناہاں، بیائے گوں ما ہمراہداری بکنیں۔ وشاں بات ئے، چون شما جوڑ ئے، طبیعت وش ایں، خیریت ایں، ٹھیک ٹھاک ایں، برابر ایں، خیریت ایں؟ واجہ منی نام منصور عالم ایں، من تربت ءَ چہ بلونگ کنیں اور مئے ہرچی ادا ناہ ہستے تربت اور پنجگور ئیگاں واجہ۔ گوشت کت کنے کہ بلکہ شمئے پروڈکٹ شما نامے نامے داتا؟ بالکل واجہ، اے واجہ مئے ڈیٹ سیرپ ایں، شیرگے، جی ہو، ڈیٹ سیرپ ایں۔ اور واجہ سر ایشا گوشیں ما بسکٹ، ڈیٹ بسکٹ گوشگے۔ ڈیٹ بسکٹ۔ جی ہو سر، ڈیٹ بسکٹ ایں۔ اے سر ڈیٹ ایشا ڈیٹ کوکیز نام ءَ ہم دیں۔ دگہ سر اے کوکونٹ ایں۔ کوکونٹ۔ جی ہو، کوکونٹ ایں۔ زبردست۔ دگہ سر اے ڈیٹس بال ایں۔ سر ورائٹی مئے کرا سر باز، سک باز سر سے۔ ایشا ما گوشیں دست لگاش۔ دست لگاش۔ دست لگاش ایشے توکا ما گڈگا کشیں۔ جی ماشاءاللہ، بلوچستان میں یہ پہلی دفعہ اس طرح کا ایکسپو ہوا ہے اور جس چیز کے لیے ہم یہاں پہ بیٹھے ہیں، لکی بلڈرز، یہ بلوچستان کی سب سے بڑی کمپنی ہے اور ہماری برانچ تو ایکسپو اوورآل ایکسپو جندا چون گندگا ئے؟ جی، باز ڈائیورسٹی ایں، باز الگ الگ جاگہ چہ مردم اتکا، باز الگ الگ چیزانی اسٹال لگتا، باز شریں چیز اسٹال وغیرہ بنائینتا۔ تو وھدے کہ اے اسٹال ءِ سرا سہبگین ءَ نشتگ ئے، دگہ کمیونٹی بلوچ اے کہ کایاں ہبر کناں، ترا اے ناہانی بابت ءَ جست کناں، تو بریف کنے، گڑا آناں حیرانگی بی کہ اے لوگ ءَ اے فیکٹری ءَ جوڑ بوگ لوٹی، لوگانی توکا جوڑ بوگ ءَ؟ جی، اکثر نزاناں اے کہ چون بنتگاں، اے دست سرا بنتگاں، مشین سرا بنتگاں، گڑا ما بریف کنیں گوشیں کہ چی حساب ءَ سر، کہ میرا تعلق قلات سے ہے، میرا نام شازیہ اکبر زہری ہے۔ تو یہ میرا اپنا جو ذاتی بزنس ہے، وہاں پہ میں اپنا ذاتی بزنس بھی کر رہی ہوں۔ جی سر، ہم hand made it, pure hand یہ تمام ہینڈ میڈ ہے، تمام۔ تمام۔ اور سر، میں یہ بھی بنا رہی ہوں، یہ ہمارے ڈیزائن ہے۔ تو یہ بھی ظاہر ہینڈ میڈ ہے۔ قالین بانی کے۔ اور اپنا کلچر، اس طرح کا آپ کا یہ زبردست۔ اچھا، یہ جو پروڈکٹ ہے، اس کو مطلب تیار کرنے میں عموماً کتنے دن لگ جاتے ہیں ایک اس ٹائپ کی چیز کو تیار جی سر، یہ اگر دو لڑکیاں اس پہ بیٹھتے ہیں نا، صحیح۔ تو یہ عموماً مہینہ ڈیڑھ مہینے میں بن جاتا ہے، کیونکہ دن میں من نام اخلاق احمد، من این آر ایس پی ءَ کارایاں۔ ما دا مرچی وتی اسٹال لگائینتا وومن ایکسپو کہ ادا اب چونکہ دو روچ برجم دارگ بوتا۔ اسٹال ءِ مئے مقصد ہمیش ایں کہ چونکہ ما این آر ایس پی کارائیں رورل ایریازاں، مئے کار ہمیش ایں اویئرنیس دیگ و مردمانی آرگنائز کنگ اور آنی ہرچی کہ جیڑہ و جنجال ہستاں، آ جیڑہ و جنجالانی یک راہ یے در کنگ، مئے کار ہمیش ایں کہ راہ پیش دارگ ایں مردماں۔ سر، میں لمس یونیورسٹی سے بلانگ کرتی ہوں۔ یہ بیسٹ اپرچونیٹی ہے فار وومینز کے لیے۔ لائک، ان میں سے اپرچونیٹی ملتی ہے وومین کو خود کو ریپریزنٹ کرنے کے لیے۔ ان میں سے ایک پاور ہوتی ہے کہ وومین کے اندر پاور ہے، مطلب ہم بھی کچھ کر سکتے ہیں۔ ہم یہاں پہ، ہمارے ایک اسلامک کنٹری ہے پاکستان، لیکن یہاں پہ وومین کو بھی رائٹس دیے، اپنے حق کے لیے بولنا، ورک کرنا، مینس کے ساتھ ورک کرنا، ایکسپیرینس کرنا، لائک اس طرح بہت سارے ایکسپیرینس بندے کو ملتی ہے یہاں پہ، اور ہم نے بہت انجوائے کیا اور اپنے یونیورسٹی کو بھی ریپریزنٹ کی، بہت اچھا۔ سر، پدا ما اتکگیں ادا کہ دگہ اسٹالے کہ اے اسٹال بلوچستان ءِ حوالہ ٹورزم ءِ حکماں یہ چیف ایگزیکٹو آفیسر جان محمد امن اوان نشتہ، ما وجہ تر انی سر منی فوکس تنا استے دو ریجن ما زرتا پاکستان ءِ توکا، یکے ساؤتھ، یکے نارتھ سر۔ ایشی توکا تئی ساؤتھ ءِ توکا کہ مئے ٹرپ در کاینت، ہما کہ کستریں ٹرپ ایں، کنملی، کمو دیمتر رواں بے اورماڑا، گوادر، پدا تو اے کپا کائے کوئٹہ، پدا اے کپ کمے کشتر اتکے ملا چٹوک، پیر ابراہیم، پدا سر کمو سندھ ایریا استے، گورک ہل اسٹیشن۔ صحیح۔ اے تہ ما ساؤتھ سر ما کور کنگا۔ صحیح۔ باقی مردم کہ ہستیں آ لوٹاں کہ ما کسٹمائز ٹرپ لوٹیں، ہنی مون پیکج لوٹیں۔ اچھا سر، اے ہم چیز ما وتی کمپنی تو جوڑ کرتا کہ تئی تو کجا جاگہ روتے تو شمنی۔ شرف منداں، دوستاں، مہرواناں، مرچی کہ ما ادا اتکگیں اے اب چوکیا ویمن ایکسپو ءَ بوگا ایں، یک زالبولانی مراگہ ءَ بوگا ایں۔ شما گندگا چاریں نیمگا جنی آدماں روگیں آگیں۔ ما گوشیں کہ چاگرد ءِ تہا جنی آدم ہمے چاگرد ءِ بہرے، ہمے چاگرد ءِ حصہ ءِ۔ بایدیں اے وڑیں مراگش، اے وڑیں پروگرام ٹہینگ بہ بنت۔ و زندگی ءِ جتا جتا سیکٹراں توکا کہ جنی آدم گون ایں، بایدیں آ ہم کہ استیں، دنیا ءِ دیما پد ظاہر کنگ بہ بی کہ بلوچ زالبول ءِ تہا ہم ٹیلنٹ استیں، بلوچ زالبول ہم کہ استیں، چاگرد ءِ دیمرئی ءِ ہاترا جوانیں کردار ادا۔